سمنڊ آيو ته صحرا ٿي پوندو، جي ٽڪر آيو ته ٽڪرا ٿي پوندو، اسين ساٿي آهيون سچ جا، جي ڪوڙ آيو ته ٻڪرا ٿي پوندو. مانوارا اسان جا اسٽيج تي جيڪي مهمان ويٺا آهن ۽ پنڊال ۾ جيڪي اسان جا دوست ويٺا آهن سڀني کي آئون ڀليڪار چوندس. اڄ سائين ڄام محبت سهتو ان جو جنم ڏينهن آهي ۽ سائين کي جنم ڏينهن جي حوالي سان ۽ نئين سال جي حوالي سان آئون سائين کي لک لک مبارڪون ڏيندس. ان سان گڏ ڄام مهدي ۽ ڄام محبوب انهن کي به نئين سال ۽ سائين جي جنم ڏينهن جون مبارڪون ڏيندس. سائين منهنجا جيئن ته وقت گذرندو رهي ٿو ۽ وقت جي رفتار کي ڪو به روڪي نٿو سگهي. جيئن گهڙيال جي جيڪا سئي هوندي آهي سيڪنڊ واري ان ڏي اسان جو خيال گهٽ هوندو آهي. اسان منٽن جي ڳالهه ڪندا آهيون، ڪلاڪ جي ڳالهه ڪندا آهيون، ڏينهن رات جي ڳالهه ڪندا آهيون، هفتن جي ڳالهه ڪندا آهيون ۽ مهينن جي ڳالهه ڪندا آهيون ۽ مهينن جي ڳالهه ڪندي ڪندي سال گذري ويندو آهي ۽ ان ۾ اهڙيون شخصيتون جيڪي هونديون آهن جيڪي وقت سان گڏ هلنديون آهن ۽ وقت جو قدر ڪنديون آهن ۽ پنهنجو وقت وڃائينديون نه آهن اهي تاريخ جو حصو ٿي وينديون آهن. انهن اهڙن ماڻهن مان ۽ اهڙيون سڀ جيڪي خوبيون آهن يا محبت سرتي ۾ سمايل آهن ان جو سبب اهو آهي ته توهان سان گڏ آهيو ۽ ڄام محبت سهتو پنهنجو وقت ٽائيم جو قدر ڪندو آهي ۽ وقت سان دوستن سان گڏ هلندو آ پنهنجي ملڪ جي لاء ڌرتي جي لاء ماڻهن جي لاء ان جي جاکوڙ جيڪا آهي جاري هوندي آهي ۽ اهڙا ماڻهو جيڪي هوندا آهن سونهري اکرن سان تاريخ ۾ لکيا ويندا آهن ۽ تاريخ جو حصو ٿي ويندا آهن باقي جيڪي ماڻهو وقت وڃائيندا آهن ۽ وقت جو قدر نه ڪندا آهن ته اهي هلندي هلندي پاڻ ئي ائين سمجهو ته اسان جهڙا ماڻهو جيڪي هوندا آهن گم ٿي ويندا آهن ته جيڪي اهڙا پيارا ماڻهو هوندا آهن جيڪي دوستن سان گڏ هلندا آهن ۽ ادب سان علم سان انهن جي محبت هوندي آهي ان جي لاء قدم اڳتي وڌائيندا آهن ۽ دوستن جي خدمت ڪندا آهن انهن جو نالو هميشه روشن هوندو آهي انهن جو جنم ڏينهن ڇو نه ملهائجي ملهائجي انهن کي ياد ڪجي ۽ انهن جون جيڪي ڪاوشون ۽ انهن جي جيڪا جاکوڙ آ ۽ انهن جي جيڪا وک آ پنهنجي ماروئڙن جي لاء ڌرتي جي لاء ديس جي لاء انهن کي ياد ڪيو وڃي ۽ ياد ڪرڻ سان انهن دوستن جي حوصلا افزائي ٿيندي آ ۽ انهن ۾ وڌيڪ جذبو پيدا ٿيندو آ ته وڌيڪ پنهنجي ماڻهن جي لاء خدمت ڪندا آهن ۽ اسان جا ڪافي دوست ويٺا به آهن ۽ اهي به ڳالهائيندا ان ڪري مون کي موقعو مليو ته ڄام محبت سهتو تي جيترو به ڳالهائجي اوترو گهٽ آهي. سائين پيار ۽ محبت واري شخصيت آهي ۽ دوستن جو دوست آهي يارن جو يار آهي ۽ هر وقت توهان سان اسان سان گڏ هوندو آهي. آئون وري هڪ دفعو ڄام محبت کي جنم ڏينهن جو ۽ نئين سال جو لک لک مبارڪون ڏيندس. دوستن جي وڏي مهرباني لک پڙ. وڏي مهرباني سائين. سائين ضمير حسين جيسي صاحب جن پنهنجي خيال جو اظهار ڪيو.